ایران ءِ سرا ارش ءَ پد امریکی صدر ٹرمپ ءَ وتی بیان ءَ گوشتگ کہ امریکہ ءَ ایران ءِ خلاف مزنیں فوجی آپریشن بندات کتگ، ایرانی بحریہ ءُ میزائل انڈسٹری نشانگ جوڑ کنگ باں۔ درملکی خبر رساں ادارہ ءِ ردا امریکی صدر ءَ گوشتگ اے کاروائی ایرانی حکومت ءَ چہ امریکی عوام ءِ واستہ خطرات ءَ ہلاس کنگ ءِ واستہ کنگ بیگ ءَ اِنت۔ آئی ءَ ایران ءِ جوہری پروگرام ءَ دارگ ءُ طویل فاصلہ دار جنوکیں میزائل ءَ تباہ کنگ ءِ سرا زور داتگ۔ ٹرمپ ءَ اے ہم گوشتگ کہ پاسداران انقلاب گارڈ وتی سلاہ ءَ چگل بہ دیاں، آہاں استثنا رسی، بصورت دیگر آہاں ہم ترندیں آسرانی دیمپانی کنگ کپی۔ زانگ بہ بیت، تہران ءَ اسرائیل ءِ نیمگ ءَ چہ بازیں میزائل دور دیگ بوتگ، تراکانی ہال موصول بیتگ، چرشی ءَ پد خطہ ءَ کش ءُ چیل ءَ گیشی بیتگ۔